Zbultana Kurdi e Varbashu dhe Spike da Sernuqe. Tek Berina Irisha ka Daesh u kushton 25 çetajon le Rojava i Kobani. Ofër rokein e pejmanie bargehin Daesh e lëshet dhe dedin bërë topan. Ben qafkërëna ndama ka zhën ja pëda ka Surje të vzarokin khalë si mal ka zhë alie asajishan ba, u dorpeqa Harima Gjezire bare valatian grandike. Afrin dëbën du agradaje. Artesha Turki dërbasi herima gjëndrese dëbë u rjekët të zë avadike, u qëtejn rikëberia Suri gunde gjelëme dhe topin gjëhenem armanjë dëke. Dhe despeke dhe lë Rojava i gundawari komani grupe, gjë qëtejn danshe dërbasi gunde zorë mëgare buna u hezën Surje Demokratik që i buon hishjar bun u pëfqynin tëndëna vara herdu alienda dërketin hulej. Lëgori, gjëderin tajbet, ko 25, qëkdar gjë Daeshe, bërria Kaikan, dërbasi gunde zorë mëgare bun. O pishti pëfqynin tëndëna vara wan u shërvanin hezën Surje Demokratik da rudane. Ko te da hëgjmarek gjë kushtian dëna vara rëfin rëkhëstine da ketine. Haman gjideri djar kirje, ko balafrin hef pejmanie gjë billes, dest bë toparana qekdarin i ishkar kërëne, le hijj të enxami zalal në hatëne djar kërën. Her le herima kobani navandara gjëhandën ja hezën yekinejn parasına gel dana zanin ko shervanin uan hejmarek navandin Daeshe le bacare gjeral usi armaş kirin ko teda kemani 13 qatayin Daeshe hatin kushtin. Yepege u dirya da khuya niye ke daş kirakir ko shervanin uan khalu navandin Daeshe le gjeral usi armaş kirin. U teda hejmarek bargahin Daeshe hatin viran kirin u 13 qatayji hatin kushtin. Her usa hejmarek qatayji birindar ketirin. Le gundawarë Shaddad e Firokeyn hevgirtin në navnetevi bargahin Daeshe be hejmarek irishin asimani to baran kirin u lëguri zaniyariyan ko bizianaka përmezin gihar e khasina terur. Harosa hinjederin xhojehi ji gundawarë Shaddad e diyar kirin ko duh dana ivari Firokeyn hev peymaniye khalin Daeshe le gunde ziyanet hamra u keshkesh be hejmarek irishin asimani to baran kirin. Këtë anëgjëm avajake dhe hëgjëmarek gjëtajin Daeshe kështi u bëjndar këtëne. Haman gjëderan dana zanin, ko pishti të barana hezën Surje Demokratik i rishi haman khalin Daeshe kërën, o shërëki grandëna bëra herdu alian dhe rudana, bejko të agahin behtër warën djar kërën. Le bajarok e qëll agaj, polisu hezën lëshgëriën bësër rivebëria xoseriva disa dest bëgërtënu bën qafkërna gjëvanën bo lëshgëria në qarkërën. Qafkani e kishë bajarok e qëll agaj u rjetë njuz rara gjëhandia ko duh roja qarëshëmeva, hezë u polisën lëshgëriën bësër rivebëria xoseriva. Dest bë kampanija gërtënu bën qafkërna gjëvanën, in temen 18 të të së saliva bë bëhaneja lëshgëria në qarkërënë. Lë guri agahin hatëna bërë bëdës xëstën, ku hezën rivebërie lëse rivebënda bajarok bë dëhan gjëwan gërtëna u au kantani ta vedame bërdëvama. Dë hëman dëme da hezën lëshgëriën rivebërie xëseri ndama ka Parti Demokrati Kurdistani Surje lëse rësinore se malka bën qafkërën. Gjederëki zhë bajare gërke lëgjë u rjetë njuzra djarë kërë, ku dëh roja qarëshëme, hezën lëshgëriën rivebëria xëseri ndama pëdëke Surje u bërpërsa jeketia zhënin Kurdistan, Amira Temu, lëser dërje se malka bënqaf kërën. Lëgurje hëman gjederi ku dëma Amira Temu u pen zarokin xa xëstën dër basi bashudi Kurdistan e bëbën, au rasti gërtën e hatën u bërë wan dana navënda asajishan lë bajare dirike. Her usar re nadana zarokin u eda dërbasi bashuri Kurdistan bëbën. Në tëne dërje si malka sadama dorpeqa Rojavaj Kurdistani edhe behtiri se hejvin u dërgehe me bruka gjil herima gjezire hatije bërin. Her usar gji bëjave dërgehe si malka gjë alie herima Kurdistani vë gërtije. Bëve sadame walatin herima gjezire rasi dorpeqa ka aburitin u rëvshë ka kharab da dëgjin. Ku tërsi haja krize ka bërë që i bune lë herima gjëzire që i bëbë. Gjëse mahan u shumëve, herima gjëzire rasti dorpeqa ka aburi hatije. Hamu rëngen këskaji u alavin khuarëne lë bazaran qëtëbune, u agër pejdad bën, edhi nërkhewan përbohaja, u sëdëm vëdgarën qëtëkërëna hërdurien sëreka, se malka u mabruka,
گو بازرگان دوان ریاره کمیونین خدرباسی جزیره دکرن. ولاتی جبر ویدور پیچه گلک آلوزیان دبینن و هیج افکیشه بردوام دکه. هی شغلی دم آجی او معبره مبروک هاتی گرتر ریا مبروکا و برای شری عربا و معربا دچور بیده یعنی غراد مغراد تانی جالی شامی حلب تانی و شفر منی کرد دشخوا اون یک جاری نکاری اون نزدیکی مبروک آبوانا سروی ریه شفر عربا تانی دچون و معبر جهاتی گرتن ابوی دمه اینا دیاره گوبسده ماناکوکی سیاسی ریم بازرگانی هاتن برین و تواهی علاوه سرکه مینا خوارن، کسکایی، درمان و شیر زاروکان لبازاران پیدا نابن. لگوری هن آلی سیاسی افدورپیچ سدماوی پیده یه و جبر ناکوکی نوی به هرم کردستان را پیده ریا مبروکا جی گردی یه. باوری آمد سدم سیاسات پیده کو ایرو خوکری وک دستلاتا که لحرم جزیر و کوبان و عفرین و نکار پیدوی جهان پیدا بکه هر وها سیاسات وی یه دشمناتی بهتره و به هرم کردستان عراقه و بو سدم اکسرکه که در یه سیمالکه هاد گرتن گرتن در یه سیمالکه اوانجی جهل خواه در یه مبروکا گرتن و ملت ایرو دروشه گلگی خراب ده جیان خواه در باستک در سال 2016 ده خلکن هرم جزیره دروشه که آبوری پر خراب ده در باز دبن جبلی وی که نه روزانه این کار کران و نه موچه این کارمندان پیدوی این جیانه تابین ناکن و هر دم ولاتی این هرم جزیره دوزا چاره سریا وی که شیه دکن. روشا آبوری لحریم جزیره مگنگشه بکنه لگل میوان خواه اندام پارتی اکتیا کرد لسوریج عموده بریزنمر ناس و میوان منه بریزنمر تو بخیراتی وی بلتنه سدم این سرکه هر وسا برپس سرکه لهمبری دورپیچه کنها بسروه دا حاطیه هون دبینن که بهابونه که گلکی گران لسر پشتی ولاتیان چید به و در فتین کار تنن ولاتی چاوا روش خادر باستکن هر وسا وک مشتره دست پیکه گوتیه کی برپرس لهمبری وی دورپیچه دست پیکه دیوار باش بشتر و تماشوانی تره بگو من کریزا سوریه بردوامه این سال در واسی سال ششاب و یه بکریز خود و او باندوره که گل خراب سر حمولاتی سوری به تواهی نشتی کریه به تایی سر حریم کردستان سوری شوه نمازه او یتر باندور خلی کریه جبر بسلات داری گوهات و رژیم گوهات حریم سوری ده جی روجا روج ده روجی نجات پرست که بجیدی میمیتی هانه ده بکار آمینه که بنگه لهندر حریم کردستان سوری آل حدی آوه کرن جبو اول روشی کمی حریم کردستان سوری بر بچاوی به هندر دهیه همی پیتویه به هندر دهیه جه شامل از حلق دهیه او آیا براستی زخمتی ای رو بیده گو حتی به پیشاوی حتی کرن یه از زخمتی هانی پیدی ای رو بر پرسیاری ای زخمتی هانی ایش بروه روی پیشاوی چونو حتینا پیتویه پیتویه به ملت دهانی ای گو خسته که بیده خواهی بیده و پیدا دید به هندر به گو به درباسی هرین کردستان سوری بیده غیل پیشیاوی بگریش گو گو زیرای گشتی بیا در دور خور بیرژی بیده خویانی کرن و پیشتی هرین کردستانی غیل پیشیا درگه سیمال که گرتی او بوی سدن تل دی هم زانین در پیشیاری اول و داوی لپیشیا گرتینا وی معبره معبره سیمال که پیده یه جبه پیده داوا گو همی کار و بری کار و باری خود هندره وی معبر دیگه دیشه تجاره جد مسئله آخری تجاره دیده بچون و حاطن خوده لگا و سرکرده که پارتی که انجمن اجتماعی کردی یا سروک انجمن اجتماعی کردی یا کسی که میلدار انجمن اجتماعی کردی که قدر خکرین و سر سنوراتی قواستین شخو پریده بریار داگ و برکنه در یه سیمال کابیه گرفت بله برز انمر ام لسر وی باباتیجی وی خالی را وستن لسر مجارا کو ریناد اندامین انا کسا دا بچه و وره لسر دریه سی مالکا دوه جی جنکا انجی او جی اندام در پدک سوریه دا ناوی وی مالباتیجی حاتیج مالبات تموی تفزاروکین خوشی حاتنه گرتنه در تخمینات دا او کریانین وسا کو تنگانیه لسر انا کسا دکه او مجارا کدنه چما زورداریه دده سر ولاتیان چما بار لولاتیان گران دکه گوان پیادی کریاری گو دیگر بیشتر لیبیش ملتی کرد تیکرن یعنی پیشی پیادی دست که به خدا جا
جوانان و جدیدن او جوانانا ایگو چالاتن و کاری کلانا کردی کارن گوهرتنی بکن ده هندره کلانا کردی ده دبون هیزک دبون هیزک شه انجمن انجتمانی کردی ره به خودان او خورتانا به دهاب هزار خورت خوشور بون هرابر بون هم ده بردور ولات سوری دو هم ده اروپا ده او یک جه ای رو قیده به دریار ملت کرد لی کردستان سوری برچی ده که اوه قناه ده دوائی جتن نکرنا ملت کرد هندره سوری ده از چه کسی گو آلی گره انجمن اجتماعی کرد به گمان پیاده برای خودی دی دو پیاده 45 شهر هبن 48 هبن از هجمار تمامی نزانن لیکسی ترور هاد بردان چه زندان پیاده به دریار هاد بردان لیکسی شرکر به انجمن اجتماعی کردی ایپاتی کرد جوانان دی از سوالات هندری زندان پیاده دن و هر به هر پیاده در به ایریش بلوان دی که ارشی نشانه گو پیاده دوار سیاسی دی به گمان خشلی و خشلت او خویای دیار جیره یا دو مسئله اداری دیشی پیده ده به گمان ای رو آسانگی گو کشل ملتی هنی که کرنجی او جی نشانه تی گو پیده میداری بو اداره زی ملتی هنی بکو مجدسته که دو شورش سوری دیمه گود اگر ملت کرد تبایی نل سر هرد و نل کلکه هرد و نب آلی کاریا دولتی ناف دولتی بین ملت کرد میدار خوب ری ره برده ده ای رو دابت باجا داله سر کسکایی داوی سر مواد حوجیت بی ملتی هانهی تی آلیکار دلتی برچی بود کرن و پنابریا بی ملتی هانهی بیش بو اولو جی پیاده دوی بر پرسیار یک یاد دوا دوی نوگره که جدی جی خور بکل دو بو صالح مسلم ده ده پناله که ده درباسی آب هدف بود واشنطن ده امریکا ده اشکره گود گو امریکا جمر گو تیم دواره لشکری کلکا و ملی سیاسی هم کلکا و ناسکنه دعوا گو تفگرک سیاسی و خلک گو خودبینه هیز کلکا وی و کلکا وی راز وسته ای رو جهر دریش سیاسی هم نکارم کلکا تراوستن گرک پیده وی زین آنه بشفافیت و اشکره و بید بلی بخوینه و لی تفگره خود سیاسی بله برز انوار از دمه من تره تنگ ده بله بله از تشتکی داوی جناب تا پرسکم لهم بری که دیار نوسا که پیدا پید که جواک کردی لرجاوی کردستان وی لسر وگره جواک کردی وی وی جاره بری خواب بده انا کسی ها گلو لبا انا کسی تو پلان هیه دا که دور پیچه که وسا تو پلان که سر و دور پیچان یا یعنی آلیکاریه که جی پیشکشی بیوالاتی بکه هیه به گمان از اینکه شیطه خوستن ای رو ملتی نه پریشان زیده به یعنی روش آبوری روش گله که خرابه کوچبریه که دن هگر سینور در دوره و تایده سینور ترکی نپشا خلکی کردستان سوری ذکری با دیده گو اب خلکی گو پینج سال و شست سال دیده وان اصلا بی ادمانی و او چی رویا بانا و کوچبر بانا و در کتانش دروی حریم کردستانی جو ارکه انکه سنی گو ای رو همه هاوی دنگ خوبی دینه هیزی نفدولتی هیزی هاوارچونه گو کاربن آلیکاریه در باسی حریم کردستان سوری بکن گو کاربن ملت خوبی پاریزن شبروان افسنگیه گو ایرو تیزن هر کیوی و گرهت بیکرن نه به صورتن جیجان کسی تی خواستن گو ایرو گوهرتن سیاسی و عشق مگلشتری جدی بکد عردیده یعنی تی خواستی رو کردستان نه کردستان پیده تنه گو گوتن خوبی که دسلات دار ده متمنی خوشیان افا مدرندان از قدان دیم و خبات چند پنجی سالی بروی ملتی هانید کریه ای رو پیاده تنی خوبی بینه دسلات دار ده ده که باوری آمده افشاشتی که گرک انکه سید جدیت ده بندری وی وان کریار آران دل شکنه انجه در ملتی نه تیه اون دا کرم تیه کنه کرم ده اندره کردستان سوری بود بله جعاموده اندام پارتی اکتیا کرد لسوری بریز انوار ناسو گالکس پاس بودم و بشداریاته لسر زخت و تنگاوین حکومت ترکی بسر رجاوی کردستان و ارتش ترکی زمین حریم عفرین ایرو درباز کرد و نیزی نافچه جنریسی بونه اونها ریان تایبت بو زرخ و ترنبیرن لشگری آواد که جدرین روجنموانی جه حریم عفرین دانا زانین که ایرو ارتش ترکی درباسی نافچه جنریسی بو و ریه که تزه نفبرا گندین حمام و مروانیه و آواد که هر وسا همان جدران آن زمان کوریا تزه دی آوا بکیه به دریجاهی 2 کیلومتر و به فرهبونا 5 متران و جه گنده حمامه یه با کلی کردستان دست پیده که تا گنده مروانیه یه رجاوهی کردستانه و لملکی دنه جی 6 لشگر توچک و زرخین خواه در باسی رجاوه بونه
هر له هری ما عفرینه ول همبر ایریش و تنگاسیان ارتش ترکی ل عالیه کی چتاین گریدا یرکبریا سوری گوند جلمه ی عفرینه د دبر توپان جدرن روزنامه وانی ژ جنریس ی عفرینه راگیهاندنه کو چتاین سر برکبریا سوری و گوند جلمه ی گریدا ی نافچه تو باران کرنه لگوری آگاهیان کو ایرو ساعت 17:55 خلق د به شش توپان این جهنم لگوند جلمه کتنه کود انجام و یکی دا زیان مادی گیشتن مال و ملکن ولاتیم. لسر روش سیاسی شانده نت اون یک بوی بو سوریه استیوان دی مستور را گیهاندیه که دما آستانو جدان استاندن انجینیف سسه ده پشتی جوینا وین آدست پیده که. ده مستور آج اجانس سپوتنیک یا روسی را گوتیه که دما دست پیکه یا آستانو جدان استاندن انجینیف یین دنابرا رکبریه و ریجیما سوری دا گیریده یا انجامین جوینا گروپا پشتگریه سوری لیوینایه. تیزانین که دو بردف که نتوان یک بوی احمد فوزی راگهاند بو که آستانو جدان استاندن انجینیف ده ده هفته و مهی دا دست پی بکه. هر لسر مجار سیاسی یا سوری اندام دسته یا بلند یا دان استاندن جنیف جورج صبرا تکس کریه که رکبری سوری و ناگر جنیف اگر مرجن وان پیک نین. جورج صبرا دا زانین که دوه کمیته اک ورا آوا کرن دا آلین آگر بسته لسوری بن پی کرن ورن جزا کرن و دوسه مروواهی ورا چارا سر کرن و بندن و گوهستن سیاسی پیک ورن. پشت را ده رکبری سوری تولی دان استاندن جنیف ببن. دوسیا سوری آنجی بوبلاتا گلی سوری گووکا بوبلاتا دیرو کانو تی نشان کرن جو پایتخت که دی چه پایتخت کدن و هر دولتک لگوری برجواندین خوا ویدشو پینه. دوسیا سوری نهال هیوی آدمک نویه و جوین نو او جوین گروپا ناف دولتی یا بو پشتگری گلی سوری لویه نایه گو او جوین دی دروژا حیفده وی مهی دل دار بکوه. وکه جوینن وینا یم بره دوه گو روسیا و ایران جی بجداری وی جوینه ببن چمکی لگوری آلی ناف دولتی هبونا روسیا و ایران دی جوینن چارسری سوری ده پرگرنگه. وزیر درویه امریکی جون کیری جی لندن راگهاند گو جوینا وینا مبز جی اوه دا گو کارن روسیا و امریکا دست پیکرنه بداوی بکن و او پروژه امریکی روسی وحاته پلان کنو با وگوهستن سیاسی لسوریه. هر روها چونا بشار الاسد جسر دستلات سوریه و آواکرن حکومت که هف بش جرگبری و رژیمه و لگوری زانیاریان دی او پروژه دست پیکا مها طباخا بیده تک کواواری پراتیکه ده. دما دسپیکا آستانو جدان استاندن جنیفه هیچ نهاتیه زلال کرن و اشکره کرن و تانها نه رژیم و نه رگبریه جی هلوست خواه درباره بجداربونه دیار نکرنه. نشانین ارینی درباره لدارخستن و دوباره کرن دان استاندن آشتیه لجنیفه گریداین هلوست و کریارن روسان لسوریه بطایبت درباره تیکبرن آگربسته جهل رژیم و فروکه روسی و هروها فشار امریکی لسر رگبریه. وکه نشانه که گودما دسپیکرن آستانو جدان استاندن جنیفه نیزیگ دبه اوه گوتنا بردف که بناوه نتوین یک بوی احمد فوزی دما گوت گو امریکا و روسیا لسر چارسری سوری به تمامی لحف کرنه. بابت سیاسی کریز سوریه مگنگ شدکنه لگل میوان خواه بریز محمد ملا رشید اندام اطلاف نشتمانی سوری استانبول لگل منه بریز محمد بخیراتی و بولتنه هیرو امدی بینن که دسته یا رکبری یا جنیف بحثا ویکید که که اگر مرجین و پیک نین جه دور پیش کرن و راکرنه دور پیچن و آلیکارین دورین دن هر وصا و گوهستن سیاسی پیک نین نما ایدی رکبری سوری ودگره جنیفه. مرو کار بیجه که دانستاندن جنیف لوی بابت کتی وار تیکچونه ایدی فشل بوناوی ها؟ سپاس برا براستی بریار جنیف کار جنیف ها قرار اکتید بین استاندن وکین ها دی راپورت آوشی ها دیار کرن لبندی جواتا ویه نانه آگ دولت این پشتگریه گلی سوری تکنتی دی حفده ما اوی مهی دی او جوات لگورگ دیار امریکا و روسیا لحفدو کریه. لزر وینا از باور دکم چاره لپیشیا اپوزیسیونا سوری تنیش پیوی آماده بوناوی حاضر بوناوی ده جواتای جنیفه ده جبر وان دولت این دوستی
اپوزیسیون سوریه دولتین پیشگیری گلی سوریه کن اشکره کردن دیار کردن گلک جاران اگر هون آماده نبن و شونا و بیدا گرتن تجربه کن بر وی که از باور دکم ام وکی رکبریا سوری وکی ائتلاف وکی دستیا اپوزیسیون سوری وفد مفاوضات دستیا بلند وکی از بینم امی حتانی قناغ داویم بیجن دوی راوستاندن آشار اگر بس لحر داری چه ببه دوی گرتی بین بردان دوی درین دور پیچ کری آلیکاری بگیم وانا امی وینا بیجن دولت هنه وی پشتگریه ما بکن لی از باور دیکم داویا جواته وکی از دنرم امی حاضر ببن و امی خوستکی خلور بیجن و دولت جهن وی پشتگریه ما بکن از بینرین لی دنرم بله برز محمد الملك دنيا هنا بينن كو تاني طان ها هوقاس جيفين و هوقاس كونغر لدار كيفن تاني مرجن ريجيما سوري بيكتين الملك دنيا تاني ركبري يان جي جيفينان بدكشا يان جي تمرجان بيك دسناخه ادرست جبر ريجيم يعني امبيجن او محوري ريجيم بيريه تش ايران بي تش روسيا بي تش الصين بي كوريا الشماليه بي وقت بي فنزويلا بي دولته بيره همو پر راستن به رژیم بشار اسد ره پر راستن ده پشتگیری آویده در لین آلیه سیاسی دید آلیه عسکری دید هر تشیده دولت اینگه هشکر دیار دکند بشن ام پشتگیری ملت سورینه گل سورینه پشتگیری اپوزیسیون سورینه ام دوزار و خاندنه به رژیم دکند نبوی شیوه راست و درست پشتگیری آوی اپوزیسیون دکند پشتگیری گل سوری دکند پشتگیری بنا پنابر سوری دکند جبر وی که امباور دکن الیه پشتگیر و حوال و دوستین رژیم اوانا راستن پیره بس دوستین ما براستی هر دولتک بنسبه که من راستینک 10 صدی هنک 20 صدی هنک 50 صدی بوی شوی ام دزانی بر وی که ایمه هر و دایم الیه ما الیه اپوزیسیونی ام اختیم دچن حاضر دبن حوال ما پشتا ما وقتی خوستن وقتی پیویست پشتگیری آمنا کن جبر وی که حوالی اسد ویلور بخورتر بین بهیزدر بین ویکار بین تشتکی بکن بس ایما وقت بیجی ارادا ملتکی هیه شورشک هیه خوینکاتی رجاندن دوزن حق هنه افجی پشتگیریا مرو دکه که مرو هرو دایم سر دوزا خوب بمینه دعوه حقی خوب بکه مرو پاش و نگری یعنی دوزا حقی خواه برز محمد ملکی دنیل سر آستر رجاوی کردستانی لهمبری نبشدار بونه پیاده ده دانستاندون جنیف ده و هر وساج امزانن که پیاده ده سلاداری یکم مل رجاوی کردستانی وی تیکیلی پروژه لرجاوی کردستانی چوا خویا بکه ده تخمینات ده پشتی جوینن وینا براستی یعنی ری ببریا خسر یان فدرالیا گه پیدی اعلان کریه ده روجاوای کردستانی ده او بری و ده چه وکی او دخوازن یعنی او لحیویا جنیفه نمانه آماده بن یان نا یعنی چاوا نمانه او دخوازن حاضر ببن گلکی دوسته وانجی یعنی محور روسیا پر دخوازه پشگریاوات که ایران دخوازه حاضر ببن بله لبر وکی ویتو که هیش آلیه ترکی بش بو حاضر بو ناوانا لسر لجنيفة بلكي دولة السعودية جينا خوازة بلكي دولة اندجي هنه قبول ناكن حاضر ببن جبر او كتي واري پفچونكي سياسي ده نابرا ايراني وروسيا ودنابرا محور دني اقليمي ودولي ايق برانبري روسيا وإيرانية بله اندام اتلاف اجتماعية سوري جه اسطنبول بريز محمد ملا رشيد غالك سپاس بو دمو بشدارياته بلتان بردوام علي پشتين افدارك جبر شاگرد رجافا لدبستان کردی تنه خواندن رژیم سوری گفه لچل هزار شاگردی کرد خواه